السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی ہے، سفر وی کروں تے تہاکوں ݙسوں ہی سہی۔ راجدھانی دے وچ سئیں موسم دا حال حویلہ تہاکوں میں ݙیواں۔ اڄ فجر فجر نال سردی ودھی پئی ہے تے اڄ توں پیش گوئی ہے محکمہ موسمیات دی، پاکستان دے جیڑھے شمالی علاقہ جات ہن تے بالائی علاقے ہن، اتھاں طویل خشک سالی تھی، ٻہوں ساری خشک سالی ہے، عرصہ دراز تھی ڳئے کہ بارش نہیں تھی سڳی۔ تے ہݨ جیڑھا ہے اڄ توں بارش دی پیش گوئی کر رکھی ہے محکمہ موسمیات نے، تے پہاڑیں تے برف باری دا امکان وی ہے۔ پشاور، سوات، مانسہرہ، خیبر پختونخوا دے کئی علاقیاں وچ اڄ بارش تھیسی۔ کل توں راولپنڈی تے اسلام آباد دے وچ وی امکان ہے کہ بارش تھیسی۔ اڄ وی سجھ پکڑیا کھڑے۔ گلگت بلتستان تے آزاد کشمیر دے کئی علاقیاں وچ وی بارش متوقع ہے۔ میدانی علاقیں دے وچ دھند دی شدت ودھݨ دا امکان وی ظاہر کیتا ڳئے۔ موٹر ویز جیڑھے ہن، اتھاں اینجھے ویلے جیڑھے ویلے اے ویڈیو ریکارڈ تھیندی پئی ہے، دھند دے ڈیرے ہن، حد نگاہ کم تھیوݨ تے اسلام آباد موٹر وے کوں ہرن مینار تے، M2 دی ڳالھ تھیندی پئی ہے، ٹھوکر نیاز بیگ تک بند کر ݙتا ڳئے۔ موٹر وے M3 Rajana توں گھن کے فیض پور تے ننکانہ صاحب کیتے وی ٹریفک بند ہے۔ M5 Multan توں روہڑی سکھر تک ٹریفک دا داخلہ بند۔ M1 تے پشاور توں راشاکئی تک ٹریفک جیڑھا ہے روک ݙتی ڳئی ہے۔ لاہور سیالکوٹ موٹر وے وی دھند دی وجہ توں اینجھے ویلے بند ہے۔ موٹر وے حکام شہریاں کوں غیر ضروری سفر توں روک ݙتے تے آکھیے جو اپݨے گھر رہو تاں جو تہاکوں پریشانی دا سامݨا نہ کرݨا پووے۔ خانیوال اچ M4 Makhdoom پور انٹرچینج دے قریب بس تے ٹریلر اچ ٹکر وی تھئی ہے۔ حادثے دے نتیجے دے وچ بس ہوسٹس بیچاری جیڑھی سب توں اڳوں ہوندی، او جاں بحق، 14 افراد زخمی تھئے۔ کبیر آلا منتقل کیتا ڳئے لاشیں کوں وی تے زخمی کوں وی۔ موٹر وے پولیس دے مطابق حادثہ بس ڈرائیور کوں نیندر آوݨ دی وجہ توں پیش آئے۔ بس لاہور توں ملتان ویندی پئی ہے۔ اے افسوسناک خبر فجر فجر نال آئی ہے۔ ٻی خبر ہے اڄ امریکہ توں افغانستان دے حوالے نال تے افغانیاں دے حوالے نال۔ کم از کم 2000 افغان باشندے دے بارے چ اے پتہ لڳے جو او دہشت گردیں نال رابطے اچ ہن۔ امریکہ دی ڈائریکٹر نیشنل انٹیلیجنس دعویٰ کیتے جو انہاں مشتبہ دہشت گرداں نال تعلق رکھݨ آلے 2000 افغانیں دا پتہ لایا ڳئے۔ اے 2000 افغان بائیڈن دور اچ افغانستان دے وچوں امریکہ آئے ہن۔ جیڑھے ویلے تہاکوں یاد ہوسی طالبان آئے ہن، اوں ویلے دی ڳالھ ہے، 2021 دی ڳالھ غالباً ہے۔ اوں توں جیڑھے ویلے بائیڈن دی حکومت ہے، وزیر اعظم شہباز شریف تہاکوں پتہ ہے ترکمانستان دے دورے دے اتے ہن، اتھاں انہاں نے گفتگو کیتی ہے۔ انہاں اے آکھیا جو دہشت گردی دا نواں خطرہ افغان سرزمین توں سر چیندا پئے، عالمی برادری افغان حکومت تے ذمہ داریاں دی ادائیگی کیتے زور پاوے۔ پاکستان عالمی امن کیتے بھرپور کردار ادا کریندا پئے تے کریندا رہ ویسی۔ تنازعات دا پرامن حل پاکستان دی خارجہ پالیسی دا بنیادی ستون ہے۔ ترکمانستان اچ عالمی امن فورم نال خطاب کریندے ہوئے انہاں مزید آکھیے جو پاکستان دی حمایت نال غزہ دے وچ امن منصوبہ منظور تھئے۔ قطر، ترکیے، سعودی عرب، متحدہ عرب امارات تے ایران جنگ بندی دے وچ تعاون کیتے۔ اے جناب گفتگو۔ ٻیا کل تہاکوں خبر اے ݙیواں کہ گلگت بلتستان دے انتخابات کیتے صدر مملکت نے 24 جنوری دی تاریخ ݙے ݙتی ہے تے ایں حوالے نال آزاد کشمیر دے وچ وی انتخابات آوݨ آلے ہن۔ 2026 دے وچ اتھاں وی انتخابات تھیسن تے سب توں پہلے جیڑھے انتخابات تھیندے پئن او GB اچ تھیندے پئن۔ تے ایں حوالے نال نون لیگ متحرک ہے۔ کل نواز شریف صاحب آزاد کشمیر تے گلگت بلتستان دی جیڑھی انہاں دی پارٹی دی تنظیم ہے، انہاں نال، انہاں دے چوݨویں لوکاں نال انہاں نے کل گفتگو کیتی ہے تے آکھیے جو آزاد کشمیر تے گلگت بلتستان کوں وی این ایف سی ایوارڈ دے وچ شامل کرݨا چاہیدے۔ وزیر اعظم شہباز شریف نال میں ڳالھ کریساں۔ صوبیاں کوں فنڈ انہاں دے حقوق دے مطابق ملݨے چاہیدے۔ وفاق پیسے وی ݙیوے تے فنڈ وی اچھے طریقے نال خرچ نہ تھیون، ایندے اتے وی ساکوں سوچݨا چاہیدے، ݙیکھݨا چاہیدے۔ معاف کریسو۔ آزاد کشمیر تے گلگت بلتستان دے پارٹی عہدیداراں نال خطاب کریندے ہوئے انہاں مزید آکھیے جو فضا چنڳی ہے، پارٹی کوں الیکشن اچ فائدہ چاوݨا چاہیدے، ٹکٹ کیتے پرائے نہیں، اپݨے لوکیں کوں اہمیت ݙیوݨی چاہیدی۔ مطلب انہاں دی جیڑھی تیاری ہے الیکشن دے حوالے نال، او اے ہے کہ فضا چنڳی ہے تے پارٹی کوں بھرپور فائدہ چاوݨا چاہیدے۔ اے چنڳی فضا کیویں ہے، کیویں نہیں، ایکوں خود ٹرانسلیٹ کرو ٻیٹھے۔ بلاول بھٹو دا بیان وی چلدا پئے۔ انہاں آکھیا جو تمام سیاسی جماعتیں کوں اپݨے دائرہ کار اچ رہ کے سیاست کرݨی چاہیدی ہے، ملکی سالمیت دے خلاف چلݨ آلیاں کوں ݙکݨا چاہیدے، روکݨا چاہیدے، آہنی ہتھیں نال نمٹݨا چاہیدے۔ پنجاب دے ڳلی محلیاں اچ انہاں آکھیا میں خود ویساں، لوکیں دے مسائل حل کرݨ دی کوشش کریساں۔ پیپلز پارٹی دے ورکر خود کوں کلہا کہیں صورت اچ نہ سمجھن۔ صدر آصف علی زرداری وی اڄ کل لاہور دے دورے دے اتے ہن۔ انہاں گورنر پنجاب نال ملاقات کیتی ہے، پنجاب دی حکومتی تے سیاسی تے تنظیمی صورتحال تے بریفنگ کیتی ہے۔ پنجاب اچ اتحادی حکومت نال پاور شیئرنگ تے تبادلہ خیال وی کیتا ڳئے، اے خبر وی آئی ہے جناب۔ اے تاں خبراں چلدیاں پئن۔ پنجاب دے حوالے نال پیپلز پارٹی اتھاں متحرک ودی تھیندی ہے۔ نون لیگ آزاد کشمیر تے گلگت بلتستان دی الیکشن دی تیاری کریندی پئی ہے۔ تے تحریک انصاف جیڑھا ہے، نویں ہک 23 رکنی سیاسی کمیٹی بݨا ݙتی ہے۔ بیرسٹر گوہر، سلمان اکرم راجہ، سہیل آفریدی کمیٹی دا حصہ ہن۔ اسد قیصر، عامر ڈوگر، جنید اکبر، فوزیہ ارشد وی شامل ہن۔ راجہ ناصر عباس تے محمود اچکزئی کوں وی کمیٹی شامل کیتا ڳئے۔ تے میں شاہ محمود قریشی کوں، یاسمین راشد کوں، علی امین گنڈا پور کوں کمیٹی اچ نہیں رکھیا ڳیا۔ ایندے اتے بہت ساریاں ڳالھیں تھیندیاں پئن۔ اے نویں کمیٹی بݨی ہے، ایندے وچ علی امین گنڈا پور سابق وزیر اعلیٰ ہن خیبر پختونخوا دے، پی ٹی I دے متحرک ترین رکن تصور تھیندن خیبر پختونخوا دے وچ، انہیں کوں شامل نہ کرݨ ٻہوں سارے سوالات دا سبب بݨدا پئے۔ ایں توں علاوہ ہک ٻی خبر وی پی ٹی I دے حوالے نال اے چلدی پئی ہے کہ اتھاں فنڈز دی کمی تھی ڳئی ہے تے تنظیمی جیڑھے پارٹی ممبران ہن، سینیٹر ہن، اراکین قومی اسمبلی ہن، صوبائی اسمبلی ہن، انہیں کوں آکھیا ڳئے کہ او اپݨی تنخواہ دا، اپݨی آمدن دا 10% پارٹی فنڈ اچ جمع کراون، تاں جو پارٹی دے جیڑھے مختلف دفاتر ہن تنظیمی، اتھاں جیڑھے کم کرݨ والا عملہ ہے، انہیں دے تنخواہیں دے معاملات وی جیڑھے او پینڈنگ ویندے پئن۔ ایں ڳالھوں پی ٹی I کوں مشکلات دا سامݨا ہے۔ ظاہر ہے، اے او جماعت ہے جیندے کول سب توں زیادہ فنڈز ہوندے ہن، فنڈنگ دے حوالے نال سب توں اڳوں ہئی اے جماعت۔ تے ہݨ اتھاں اے صورتحال پیدا تھی ڳئی ہے کہ ملازمین دیاں تنخواہیں وی کائنی۔ تے اپیل کر ݙتی ڳئی ہے پارٹی دی طرفوں باقاعدہ کہ جتنے وی قومی اسمبلی دے ممبر ہن، سینیٹر ہن، صوبائی اسمبلی دے ممبران ہن، او سارے اپݨی اپݨی تنخواہ دے وچوں 10% پارٹی فنڈ ݙیون۔ اے جناب ڳالھ، اے خبراں وی چلدیاں پئن کہ جیڑھا پارٹی فارن فنڈنگ کیس ہا پی ٹی I دے اتے، او وی ہک دفعہ ول سامݨے آندا پئے۔ خان صاحب واسطے مشکلات ودھدیاں پئن، گھٹدیاں بالکل کائنی پیاں۔ اے ہن جناب خبراں۔ باقی حال حویلہ خیر خبراں تہاکوں ݙیسوں اڳلی راجدھانی دی کہاݨی اچ۔ ہݨ تک میکوں ݙیسو اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ایں ولاگ کوں شیئر کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو بھاویں فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹک ٹاک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو، ہر جاہ تے چینل وی سبسکرائب کری۔ رب سوہݨے دے حوالے۔